چے پلان کتگا بولرانی گوما؟ میر علی اولی اوور سکا بس مہنگا بوتگا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ درستاں چہ پیش ٹیم ءَ مبارک بات دیں کہ مرچی میچ ءَ ربانی کو۔ یقیناً ٹارگٹ ما داتگ، بلے ما وتی فیلڈراں ہمے مشورہ کتگ کہ میشن ٹارگٹ یک سیف ٹارگٹ، بشرط ما شما بولنگ بکنیں۔ ہمے وڑا بولراں مارا شریں بولنگی مظاہرہ کت اور دومی نیمگا کہ شروعات ءَ کہ وکٹ کپتگ اتاں، سوری، شہید علی جان ٹیم ءِ۔ گڑا کیپٹن کہ کریز اتک، کیپٹن سک پریشر ءَ۔ تو ما وتی پلیئرانی گوما ہمے مشورہ کت کہ کیپٹن ٹیم ءِ پریشر ءَ مارا شما واسطہ موقع انت۔ ما گڑا ہمائی پریشر ءِ فائدہ چست کت، ٹیم ءِ مزید۔ میر علی 15 رن داتگا، لو اسکورنگ ٹارگٹ شروع تو 15 رن، پدا مکمل کم بیک بوگئے۔ ترا کوام سچویشن ءَ لگے کہ میچ واقعی مئے حق ءَ پیداک ایں؟ یقیناً اے لیب ءِ حصہ آں، چو بولر کام 15 رن دیاں، 20 دیاں، بلے ما اے حوصلہ افزائی کت کہ میچ مشکل انت، 15 رن داتا تو دیم ءَ اوور ہچ بھی رن دات نہ کن۔ گڑا ہمے وڑا میر علی وتی آؤکیں اوور ءَ کسے دو اوور کش بہترین وڑا بولر دوری دات۔ تو ما بولر ہر ٹیم بوت کہ مارا گشتگ وتی بولاں بیٹ کنے۔ چو ہمے ہر چیز بولاں گیشتر بیٹ کنے، گڑا ٹیم ءِ سرا پریشر گیشتر کتے۔ ہمے وڑا میر علی اور شامس اسحاق وتی مرضی بولر بیٹ کنے کوشش کو، بس بولاں بیٹ کنے، بیس کنے، وتی غلطی کن، وتی وکٹ ارزانی۔